جن ۾ مولانا محمد منٺار سومرو، سائين مولانا حافظ راشد لاکو، مولانا نثار احمد ڏاهري ۽ ٻيا به عالم سڳورا نڪتا. الحمدلله اهو ڪم جاري ساري آهي. هڪڙو حافظ صاحب آ، قرآن شريف پورو ڪيو اٿس، ان جي دستار تي سيد سڳورا به آيا آهن، انهن جا هٿڙا لڳندن، الله ڪندو انشاء الله ٻنهي جهانن ۾ ٻيڙا پار. توهان سڀئي نعري جو جواب ڏيو، سستي چڙهي وئي اٿن الائي ڇو. نعري تڪبير. اهو هاڻي آواز توهان جو ته ماشاءالله ڳوٺ کان ڪونه ٽپيو. سڀئي وڏي آواز سان نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، علماء اهل سنت، نعري غوثيه يا غوث اعظم. حافظ ذيشان احمد مونگهه صاحب کي گذارش آ هيڏي ويجهو اچي سائين اچي. پهريون ورهه حضرت قبله پير سيد سخي سردار ضياء الله شاهه جيلاني حافظ صاحب کي ڏيندا. ٻئي ورهه جي لاء حضرت علامه پير سيد عثمان غني شاهه جيلاني ازهري حافظ صاحب کي ور ڏين. سائين قبله سيد حاڪم علي شاهه حافظ صاحب کي ور ڏين. حضرت مولانا سائين عاشق حسين ڏاهري اسان جا وڏا ڀاء اهي سائين حافظ صاحب کي ور ڏين. سائين حافظ اسد الله دامت برڪاتهم العليا قادريه کي گذارش آ ته حافظ صاحب کي ور ڏين. استاد حافظ محمد وسيم مرفت کي گذارش آ ته حافظ صاحب کي ور ڏين. سائين حافظ لال خان کي گذارش آ ته حافظ صاحب کي ور ڏي. سائين حافظ الهڏني سومري کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. حافظ قربان ڏيٿي کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. سائين حافظ غلام شبير ڏاهري کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. حافظ راشد حسين لاکي کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. مولانا نثار احمد کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. سائين رضا محمد وڏيري رضا محمد ڏاهري کي گذارش آ حافظ صاحب کي دستار جو ور ڏي. الحاج حاجي حسين ڏاهري کي گذارش آ ته اچي حافظ صاحب کي دستار جو ور ڏي. سائين حافظ عبدالغني کوسي کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. مولانا سيد نواز علي شاهه بادشاهه کي سائين ڪنريء کان آيو آهي، هتي اسان جي مدرسي جو فارغ التحصيل آ. سائين مولانا سيد نواز علي شاهه بخاري انهن کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. مولوي صاحب توهان جو نالو ڇا آهي؟ اڄ مولوي آهي تون. مولوي صاحب غلام حيدر کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. والد صاحب غلام فاروق کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. حافظ مولوي جيڪي هيٺ هجن ته پوء ٻڌائين نالو کڻان پر ته پري کان شوڪارو هڻنس. الله سائين حافظ صاحب کي حفظ پڪي ڪرڻ جي توفيق ڏي. مولانا خير محمد ڏيٿي کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. مولانا محمد شريف حنفي کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. مولانا محمد عظيم رتڙ کي گذارش آ ته حافظ صاحب کي دستار جو ور ڏي. توهان سڀئي صلوات شريف شروع ڪريو حافظ صاحب جو درود شريف اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه اجمعين. هاڻي افسانه جو عنوان شامل شيخ الحديث والتفسير جزاه الله كل خير مرحوم استاد صاحب عبدالله احمد حضرت علامه قبله سائين مفتي عبيد الله عبدالحي النقشبندي دامت برڪاتهم العاليه پنهنجي شفقت سان ۽ دستار شريف جو آخري والدين جي سعادت آفتاب کي نصيب ٿي لک اخبار. صدارتي خطاب سيڪريٽري منٽ حضرت قبله پير سيد سخي سردار ضياء الله شاهه جيلاني ٻڍڙي منٽ ڳالهائيندا، ان کان پوء دعا به فرمائيندا، ان کان پوء لنگر ڪري پوء وڃجو، جيڪي ٿڪجي پيا هو ته مٿي کڻو. ماشاء الله سڀئي سجاڳ آهيو. جيڪي دوست بيهي رهيا بيهي ويٺا هو سڀ. ابا ويهو دعا ٿيندي سيد سڳورا دعا ڪندا انشاء الله ٻيڙا پار سيدن جا هٿ کڄندا ٻيڙا پار ٿيندا پري نه بيهو ويجهو اچو. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين وخاتم النبيين سيد الاولين والآخرين وعلى آله وصحبه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صدق الله العظيم فقد قال الله تبارك.